سلام كميت صنع فتواتن كبراتن نايز يوتيوب channel تقتاتلتي نزعلت سحرنا لكم حصرتن واناون زيناتات كم تلمود حزنا لكم قريبنا لنا فلما لايك شير سبسكرايب اندا قبركم كساف تصامم مدبنا حابيركم ناخد صنحو بخبرنا قدم أمباسادور إيرترا بجابان أتو ستيفانوس أفوركي برونو كاب عصرت سلسلة كساب إسران حدن مسكرم أب جابان أبز انقد شامبيون أتليتيكس عالم كلتشن إسران حمشان تساتف هاجراويت كانتا إيرترا أب هوتيلهم بمخاد صبق عدلن عوتاتن كوغانا صفو مرالاسني قوام أب نفسو كف كلت عامت انقد شامبيون أتليتيكس عالم بشحن تشعات ميتن سمانيان سلستان أب هيلسينكي فينلاند جميرو مبل عسرا جزئيو أب جابان كإنقد صبق عدل إن هاجراويت كانتا أتليتيكس إيرترا سرعت بلصقنا بمنقد خراخرون اقلاباتن ناي محبراو مراقبيتات مسارحيتات بيلو عبل على حزب المنقست إيرترا زكايدو زلو سنا أمراو خينات كسرحلو أب زي كل درجة مسبصحة بفلاي قاع حبنات إيرتراويان أب محبراو مراقبيتات بفلاي قاع أب قصات تويتر بزقبر وزلو عوت قبر مرسي سرعت بلصقنا زحزم زي جبتان توفي ويركب علو كمر أي عقل صبت قاع سرعت بلصقنا تمال حد حبريتا كزرقح تعزمنا لنا إذا تمالي سرعت بلصقنا زرقح وزركب زل حبريتا قاع كم تبتسألي نعزب النورين زلنا بعلم إيديت بمقبار جورساليم بوست تبهال أب إسرائيل زحتم مسيحت إسرائيل أب العلي إرترامت كعلتات كتكايد مدلاوات تكايد اللازب الأرستات بمهابيم نتصحف بخمس عينة من قدي أما حبرا مرقبيتات كزرقح وكيلم يا إسرائيل إن إيرترا ختهرميا ويك عختت كعيالك نهزب المنقست إيرترا راعد مفتار زعلم فتنتاتيو مخنياتو خعا سب سلطان سرعت بلصقنا وتادراوين أزستمن وقح صبحه ناب حزب المنقست إيرترا زكايدو وفقراتات ولا حنت فرق كرخبو ليك علون بأنصارو حزب المنقست إيرترا إز تقبروا وزلهم غسغاساتن ورخيناتن كتفوكم يو عقب عدو على زب المجلسيتاتيو كهبهم كيلو بريزيدنت أمريكا دونالد ترامب المنقستن قبل إثيوبيا بمحضر بايدن صنح إقدادات نخقصل تمالي وقع وسانتات حليف يركب زقعة نتزعبد سرعة بلصقنا عبي صفعيتات مقطعة كوين يركب عبت تمالي منقست أمريكا زوص وقع ومجلسيتات إثيوبيا نبوليس وصاين أمريكان نربحتات نايت هاجرن حدقنيان كم أول إثيوبيا نقال أتبت زوازر كب هاجرات حدقا زلعالت هاجريا بمواليو قبل عليات صنع زنبر إقدادات نخقصل بملء وسانتات حليف زركب زلو سرعت بلصقنا بزحج اوان او وشط تحجر تفطيرو زركب زلو خناتات انصار حزب زكايد زلو خيناتن بعوي خعا اب كللات امحران اورومن زكايدو ناي درون متقعتات امريكا دون خبلو تدغاغام اوانات تصاوعيتات كان تقربتلو سرعت بلصقنا جنرالاتون جن تمام اذن خبو صانيحم زلبو أمباسادر أمريكا بإثيوبيا إبرو ماسينغا بتدغاغام اوان نعيشل مرح إثيوبيا أبي حمد علي أبتهاجر إذا كايدو زلو خينات دون خبل مسزبو بسلاماو منقد خزارارب بفلاي قاع مسفانن جنبار حارنت أورومن إذا كايدو زلو خينات بسلاماو منقدن بزررب نخفتح تدغاغام مجلسيتات كان تقربلو نسجن صمام إذني كهبو يترأيو أمريكا نزن كالئنا بقمت بمئتاو بعوي قاع سرعات بلصقنا نقربا بالتحاجرات أب مهواق زرئي زل تختخون حادقنيا تقباراتن أب قمت بمئتاويا كم زعينت وسانتات وسيدا تركب زلا حدا نتصر كوين زركب زلا قداي خعا ملع محبرسب عالم إثيوبيا بعبايا قبل على حدقات مهلاو أيو الزهجر بوشتاو خيناتن ورخيناتن تحمسنتنا واتن زلا خينا أبز تفالاليا كفالاتنا يتهجر عليتنا من قليو سباتنا نحردم كقاتلو نبر ترئيتاتنا خونيو زركب مسقورا باب التهجرات ترئي زلا متنخافات ون قالي إن الزهجر عبيت حدقاتات فطير الله زركب زلا قدايو بريزيدنت أمريكا دونالد ترامب المنقستن قبل على زهجر أصنع مزركب زلو إقدادات نعيشل مرح إثيوبيا أبي حمد علن زتسللو وتادراوين عززتون جنرالاتن عبي صفعتنا يتطنقق دول كوين يركب
ኣብቲ ካብ 21 ክሳብ 28 መስከረም ንመጀመርታ ግዜ ምድሪ ኣፍሪቃ ሃገር ሩዋንዳ ዝካየድ ሻምፒዮና ቅድድም ብሽክሌታ ዓለም ዝሳተፉ ኤርትራውያን ተፈሊጦም። ኣብዚ ንመበል 92 ግዜ ዝካየድ ሻምፒዮና ቅድድም ብሽክሌታ ዓለም ኣብ ዓበይቲ ብ6 ተቐዳደምቲ እያ ክትውከል። እቲ ካብ ኩሎም ኣፍሪቃውያን ተቐዳደምቲ ኣብ ቅድሚት ዝስራዕን ኣብ ዓበይቲ ውድድራት ብሉፃት ዓወታት ዝዓተረን ቢንያም ግርማይ ሓደ ካብቶም ኣብ ጎደናታት ኪጋሊ ማልያ ሃገራዊት ጋንታ ኤርትራ ለቢሱ ንሪኦ ክኸውን እዩ። ኣሰልጣኒ ኒውካስትል ኤዲ ሃው ኣጥቃዒኦም ዝነበረ ኣሌክሳንደር ናብ ሊቨርፑል ንምግዓዝ ድሕሪ ምእዳሙ ዝነበሮም ዝምድና ከም ዝተቐየረ ተዛሪቡ። ኣሌክሳንደር ኣብ ቅድመ ምድላው ካብ ደቂ ጋንትኡ ተፈልዩ ልምምድ ዝገበረ ኮይኑ ኒውካስትል ኣብ ዘካየደቶ ቀዳሞት 3 ጸዋታታት ናይዚ ወቕቲ ኣይተሳተፈን። ኣብ ናይ መወዳእታ መዓልቲ መስኮት ምስግጋር ድማ ክብረ ወሰን ብሪጣንያ ብዝሓዘ 125 ሚልዮን ፓውንድ ናብ ሊቨርፑል ተጸምቢሩ። ኤዲ ሃው እዚ ንመላእ ናይ መሰጋገሪ ወቕቲ ኣዛራቢ ዝነበረ ጉዳይ ድሕሪ ምዕጻው ንፈለማ እዋን ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ መንጎኦም ዝነበረ ርክብ ኣጸጋሚ ክኸውን ክኢሉ ከም ዝነበረ ተኣሚኑ ኣነን ኣሌክስን ጽቡቕ ዝምድና እዩ ነርና ምስኡ ምስራሕ ኣዝየ ፈትዎ ነይረ ንሱ እውን ምሳና ብምስርሑ ሕጉስ ዝነበረ መስለኒ ኢሉ ንሓበራዊ ጥቕሚ እዩ ነይሩ ኣብዚ ሎሚ ኮይንዎ ዘሎ ክበጽሕ ሓጊዝናዮ ንሱ እውን ነዛ ጋንታ ኣብ ዓብዪ ደረጃ ክትበጽሕ ሓጊዝና ኣካል ናይቲ ሓንቲ ኣዝዩ ዓወቲ ጋንታ እዩ ነይሩ። ኣብ ፖለቲካዊ ቅልውላው ተሸሚማ ትርከብ ኔፓል ፈላሜት ጓል ኣንስተይቲ መራሒት መዚዛ ኣውራዳኛ ላዕለዋይ ቤት ፍርዲ ዝነበረት ሱሼላ ካርኪ ነቲ ብሰንኪ ህዝባዊ ተቃውሞታት መዝነቱ ዘረከበ ቀዳማይ ሚኒስተር ሻርማ ኦሊ ብምትካእ እያ ግዝያዊት ቀዳመይቲ ሚኒስተር ክትከውን ብፕሬዚደንት ራማቻንድራ ኣውደል ተመዚዛ ዘላ። ኣብቲ ሃገር ብዝስዕር ዘሎ ብልሽውና ዝተቆጥዑ ዜጋታት ንህንፃ ፓርላማ ከም ዘቃጸልዎን ኣብቲ ተቃውሞታት 19 ሰባት ከም ዝተቐትሉን ይዝከር። 15 ኣባላት ፍሉይ ሓይሊ ክልል ዓፋር ኢትዮጵያ ናብ ግንባር ሓድነት ህዝቢ ዓፋር ተጸምቢሮም። ኣባላት ፍሉይ ሓይሊ ክልል ዓፋር ምስ ኣጽዋራቶም ናብ ተንጻር ስርዓት ብልጽግና ብረት ኣልዒሉ ክዋጋእ ካብ ዝምስረት ነዊሕ ዘይገበረ ግንባር ሓድነት ህዝቢ ዓፋር ዝተሰመየ ዕጡቕ ሓይሊ ናብ ኤርትራ ብሰላም ኣትዮም። ኣብ ደቡብ ኤርትራ ምስ ኣተዉ ኮሎኔል ኢብራሂም ዑስማን ዓሊ ላዕለዋይ ወታደራዊ ሓላፊ ኣጎጉሙ ኣብቲ ስፍራ ብምኻድ ናይ እንኳዕ ደሓን መጻኹም መልእኽቲ ኣመሓላሊፉ። ኣብዚ ሓለፈ ናቕፋ ፕረስ ኣውፂዎ ዝነበረ ጸብጻብ መንገዲ ኣየር ሱዳን ካርቱም መስመራ በረራ ክጅምር ከም ዝኾነ ገሊጹ ነይሩ። ብተወሳኺ ድማ ምንጭታት መንገዲ ኣየር ሱዳን ኣብዚ ወርሒ እዚ በረራታት ክጅምር ትጽቢት ዝግበረሉ መዕርፎ ነፈርቲ ካርቱም ንስራሕ ዘካየደ ኩሉ ምድላዋት ከም ዝተዛዘመ ኣረጋጊጾም ምንባሮም ናቕፋ ፕረስ ኣብቲ ዝሓለፈ ሰሙን ኣብ ገጻቱ ኣስፊሩ ነይሩ። ኣብዚ ሎሚ ዝወፅእ ዘሎ መግለጺታት ከዓ ሚድያታት ሱና ሱዳን ኣብዚ 2 መዓልቲ በረራታት ካርቱም መስመራ ክጅመር ከም ዝኾነ ክጽብጽባ ውዒለን ኣለዋ። ብቅትለት ፍሉጥ ኣሜሪካዊ መንእሰይ ደጋፊ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ክህደን ጸንሐ ሰብ ተታሒዙ ንዓቀባዊ ፖለቲካዊ ጎስጓሳይን ተመጓታይን ቻርሊ ክሪክ ብጥይት ብምቕታል ዝኽሰስ ዘሎ ወዲ 22 ዓመት ሮቢንሰን ብዛዕባ እቲ ቅትለት ንወላዲኡ ድሕሪ ምንጋሩ ክትሓዝ ከም ዝኸኣለ ሰመዚ ኤፍቢኣይን ፖሊስን ሓቢሮም ኣለዉ። እቲ ቅትለት ኣብቲ ሃገር ስንባድ ፈጢሩ ከም ዘሎ ይፍለጥ። ዩክሬን ኣብ ልዕሊ ትካላት ነዳዲ ሩስያ ዕንወት ከም ዘውረደት ገሊጻ እቲ ብኣማይት ድሮናት ናብ ሎሚ ዘውግሕ ለይቲ ዝተኻየደ ስርሒት ነቲ ኣብ ባሕሪ ባልቲክ ዝርከብ ዝዓበየ መደበር ነዳዲ ሩስያ ዒላማ ዝገበረ ምንባሩ ሰመዚ ጸጥታ ዩክሬን ሓቢሮም። ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ኣብ ዝሃቦ መግለጺ ልዕሊ ፍርቂ ናይተን ዝተወንጨፋ 221 ድሮናት ብሓይልታቱ ተሃሪመን ወዲቐን ኢሉ። ቡርኪና ፋሶ ኩሎም ኣፍሪቃውያን ብዘይ ቪዛ ናብቲ ሃገር ከኣትዉ ኣፍቂዳ ሚኒስተር ጸጥታ እቲ ሃገር መሓማዶ ሳና ወታደራዊ መራሒ እቲ ሃገር ድሕሪ ዘካይዶ ኣኼባ ካቢነ ሚኒስተራት ከም ዝበሎ ካብ ሎሚ ጀሚሩ ኩሎም ናብቲ ሃገር ክበጽሑ ዝደልዩ ኣፍሪቃውያን ንቪዛ ዝኸፍልዎ ከም ዘየህሉ ኣፍሊጡ። ኣብ 2022 ብወታደራዊ ዕልዋ ስልጣን ዝሓዘ ካፒቴን ኢብራሂም ትራኦሬ ኣርኣያ ናይቲ ህቡብ መራሒ እቲ ሃገር ዝነበረ ቶማስ ሳንካራ ብምኽታል ፓን ኣፍሪቃውነት ክዕንብብ ዘጽዕር ምዃኑ ይንገር። እምበኣር ከስነ ዝዕለት ሰሓረናልኩም ሓጸርትን ዋናውን ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ቀጻሊ ብኻልኦት ሓበሬታታት ክሳብ ንራኸብ ሰሰናዩ።